ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى قېرىنداشلار. سىلەرنىڭ دىققىتىڭلارغا قازاقىستان ئۇيغۇرلىرى كانالىدىكى خەۋەرلەر پروگراممىسىنى ھاۋالە قىلىمىز. ھۇزۇرۇڭلارغا قازاقىستان ئۇيغۇرلىرىغا مۇناسىۋەتلىك يېڭىلىقلارنى سۇنماقچىمىز. سىلەر بىلەن خەۋەر بۆلۈمىنىڭ يۈرگۈزگۈچىلىرى شاھنىزە ئەزىزى ۋە شاھزات ئاسىم. سەمىمىي خەۋەرلەر بىزنىڭ كانىلىمىزدا. Ассаламу алейкум, дорогие зрители! Вы смотрите программу «Новости» на канале «Казахстан Уйгурлары». Предлагаем вашему вниманию новости и анализ материалов о жизни уйгуров Казахстана. С вами ведущие блока новостей Шахзат Асым и Шахниза Азизи. Здесь делают честные новости. 1-ماي، قازاقىستان خەلقىنىڭ بىرلىكى كۈنى مەيرىمىنى بارلىق قازاقىستانلىقلار يۇقىرى كەيپىيات ئىلكىدە نىشانلاپ ئۆتتى. دىققىتىڭىز ئېكرانىمىز تەپسىلاتىدا بولسۇن. قازاقىستان خەلقىنىڭ بىرلىكى كۈنى مەيرىمىنى تەنتەنىلىك نىشانلاش پەيتىدە جەنۇبىي پايتەخت كوچىلىرى پۆلەكچە تۈس ئېلىپ، شەھەر ئاھالىسى بىلەن ئۇلارنىڭ مېھمانلىرى ئۇنتۇلماس تەسىراتلار ئىلكىدە بولدى. چۈنكى شەھەرنىڭ بارلىق چوڭ-كىچىك مەيدانلىرىدا مەخسۇس ياسالغان سەھنىلەردە ئېلىمىزدە ئىستىقامەت قىلىۋاتقان ھەر خىل مىللەت ۋەكىللىرىنىڭ مىللىي ناخشا-ئۇسسۇللىرى ئىجرا قىلىنىپ، شەھەرنى چوڭ كونسېرت مەركىزىگە ئايلاندۇرۇۋەتتى. يىغىپ يۈرگەن دۇنياسىنى تويغا دەپ، تۆكۈۋېتەر مېھمان كەلدى ئۆيگە دەپ. دېسەڭ ئەگەر چۈشەنمەستىن بۇ قانداق، بىلىپ قويغىن ئۇيغۇر دېگەن مۇشۇنداق. يىغىپ يۈرگەن دۇنياسىنى تويغا دەپ، تۆكۈۋېتەر مېھمان كەلدى ئۆيگە دەپ. دېسەڭ ئەگەر چۈشەنمەستىن بۇ قانداق، بىلىپ قويغىن ئۇيغۇر دېگەن مۇشۇنداق. ئۇيغۇرلارنىڭ قولى ئالتۇن، كۆڭلى گۈل. ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىرلىك بارچە قازاقىستان دىيارىدا ئىستىقامەت قىلىۋاتقان ئەزىز خەلقىم ھەم بارچە خەلقلەرنى بۈگۈنكى 1-ماي قازاقىستان خەلقى بىرلىكى كۈنى بىلەن چىن قەلبىمىزدىن تەبرىكلەيمىز. مەيرەم مۇبارەك بولسۇن! قويغىن ئۇيغۇر دېگەن مۇشۇنداق. ئۇيغۇرلارنىڭ قولى ئالتۇن، كۆڭلى گۈل. باغ-باراقسان ئۇلار تۇرغان دەشتى چۆل. ئۇيغۇرلارنىڭ قولى ئالتۇن، كۆڭلى گۈل. باغ-باراقسان ئۇلار تۇرغان دەشتى چۆل. دوستقا دېگەن مېھرى ئوچۇق، كۆڭلى ئاق. ئەسسالامۇ ئەلەيكۇم. بۈگۈنكى قازاقىستاننىڭ بىرلىك كۈنى بىلەن بەرىڭلارنى قۇتلۇقلاپ، ئېلىمىزگە تىنچلىق، ئېلىمىزنىڭ ئابرۇيى يۇقىرى كۆتۈرۈۋەرسۇن. بىرلىك، ئىنتىماقنىڭ ئىچىدە بىز قازاقىستاننىڭ كۆتۈرۈلگەن ھالىتى مۇشۇنداق ياخشى. زامانىمىز تىنچ، خەلقىمىز ئامان بولسۇن. بىرلىك كۈنىمىز بىر قۇتلۇق بولسۇن. ناخشا-سازسىز، مەشرەپسىز ئۇ يۈرمەيدۇ. سەن كۈلمىسەڭ ئۇ ئېچىلىپ كۈلمەيدۇ. ناخشا-سازسىز، مەشرەپسىز ئۇ يۈرمەيدۇ. سەن كۈلمىسەڭ ئۇ ئېچىلىپ كۈلمەيدۇ. سەن ئېگىلسەڭ ئۇ سۇنىدۇ سەن ئۈچۈن. ھەسەل سۇنساڭ ئۇ ئۆلىدۇ سەن ئۈچۈن. ئۇيغۇر دېگەن ياخشىلىققا يارالغان، بىلىم-ئىلمى جاھانغىمۇ تارالغان. ئۇيغۇر دېگەن ياخشىلىققا يارالغان، بىلىم-ئىلمى جاھانغىمۇ تارالغان. ھەيران بولۇپ دېسەڭ. Члены Республиканского этнокультурного центра уйгуров Казахстана приняли участие в 32-й сессии Ассамблеи народа Казахстана с повесткой дня «Справедливый Казахстан. Единство, стабильность, развитие», которая прошла с участием главы государства. В своём выступлении Касым-Жомарт Токаев отметил, что за время, прошедшее после 31-й сессии Ассамблеи народа Казахстана, в нашей стране произошли кардинальные перемены. В частности, осуществлена трансформация политической системы, создана новая, более демократическая модель государственного устройства. В ходе масштабных преобразований особое внимание было уделено Ассамблее народа Казахстана. ئالمۇتا شەھەرلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزىنىڭ رەئىسى ئوسمانجان ئوبۇلوف ۋە تىجارەتچى، مېتسېنات ئەخمەتجان شىردىنوف قازاقىستان خەلقى ئاسسامبلېيەسىنىڭ 32-سېسسىيەسىگە ئىشتىراك قىلدى. مەزكۇر پائالىيەتنىڭ كۈن تەرتىپىدە ئادالەتلىك قازاقىستان، بىرلىك، تۇراقلىق، تەرەققىيات ماۋزۇسى بولۇپ، 1-ماي قازاقىستان خەلقىنىڭ بىرلىكى كۈنىگە بېغىشلاندى. В университете Туран прошёл международный круглый стол «Культурное пространство Центральной Азии», посвящённый феномену кыргызского эпоса «Манас» в мировой культуре. Модератором мероприятия выступил программный координатор, директор Фонда тюркских народов «Туран дуньясы» Карлин Махпиров. Мероприятие собрало казахстанских и кыргызстанских учёных, манасоведов, тюркологов, эпосоведов, общественных деятелей и сказителей из Кыргызстана. В числе почётных гостей были вице-консул Турции в Алматы Юджесой Мехмет, атташе по вопросам образования консульства Турецкой Республики в городе Алматы Мехмет Кираз, вице-консул Генерального консульства Кыргызской Республики в городе Алматы Олжабаев Нургазы, эксперт Национальной комиссии Республики Казахстан по делам ЮНЕСКО Ефрат Имамбек и другие. ئۇيغۇر دىيارى تارىخى بويىچە ئىلمىي ئەمگەكلىرى كۆپچىلىككە تونۇلغان ئاتاقلىق ئالىم، تارىخ پەنلىرىنىڭ دوكتورى نەبىجان تۇرسۇنغا قازاقىستان جۇمھۇرىيىتىدە پائالىيەت يۈرگۈزۈۋاتقان قازاقىستان ئۇيغۇرلىرىنىڭ جۇمھۇرىيەتلىك ئېتنو مەدەنىيەت مەركىزى جەمئىيەتلىك بىرلەشمىسىدىن ئالىملار كېڭىشىنىڭ تەشەببۇسى بىلەن ساخاۋەت مېدالى تەقدىم قىلىندى. نەبىجان تۇرسۇن نامىدىن مەزكۇر مېداللارنى ئالىملار كېڭىشىنىڭ رەئىسى مەسىمجان ۋەلياموف تاپشۇرۇپ ئالدى. چېلەك تەۋەسىدە كۆك چۆچۈرە مەيرىمى بولۇپ ئۆتتى. Кӧк-чӧчӱр — это уйгурский национальный праздник, который является древней традицией и отмечается по сегодняшний день. Данный праздник символизирует встречу тёплых дней после зимы, и уйгуры все вместе готовят в честь праздника кӧк-чӧчӱр пельмени из нескольких зелёных трав, в состав которых входят клевер, крапива, мята, кинза, зелёный лук, райхан, и всё это перемешивается с яйцом. Кӧк-чӧчӱр считается полезным для здоровья. خۇش خەۋەر! ئەلەنۇردا يەنە بىر ئالتۇن. ئەلەنۇر تۇرغانوۋا تاشكەنتتە ئۆتكەن خەلقئارالىق بوكس تۇرنىرىغا قاتنىشىپ، 2005-2006-يىللار قىزلار ئارىسىدا يەنە بىر مەرتە چېمپىيون ئاتالدى. مەزكۇر چېمپىيوناتقا دۇنيا يۈزلۈك تونۇلغان چېمپىيونلار ئىشتىراك قىلغان بولۇپ، شۇلارنىڭ ئارىسىدا ئەلەنۇر ئۆزىنىڭ سۇنماس ئىرادىسى ۋە تالانتى بىلەن ئالاھىدىلەندى. مۇبارەك بولسۇن، چېمپىيون! В этом бою решением судей победу одержал боксёр Симонова. Ильяс Анаятов получил почётное звание «Заслуженный тренер Республики Казахстан по греко-римской борьбе». Бұған әлі күш қуатыңыз жетеді деп сенеміз. ئۇيغۇر ناھىيەسىگە قاراشلىق تاشتى-قاراسۇ يېزىسىدا ئوچۇق ئىشىك كۈنى ئۆتكۈزۈلگىنىنى شۇ جايدىكى ئۆز مۇخبىرىمىز ياسمىنا رامىل خەۋەرلەيدۇ. 80-يىللارنىڭ ئاخىرىغىچە تاشتى-قاراسۇ يېزىسىدىكى ئوتتۇرا مەكتەپ پەقەت قازاق ۋە رۇس تىللىق بولدى. 1988-89-يىللىرى تاشتى-قاراسۇدا دەسلەپكى قېتىم ئۇيغۇر سىنىپى ئېچىلدى. تاشتى-قاراسۇ ئوتتۇرا مەكتىپىنىڭ 2011-يىلى مۇرەككەپ يۆندەشتىن ئۆتۈپ، بۈگۈنكى كۈندە ئۇشبۇ بىلىم دەرگاھىدا 500دىن ئارتۇق ئوقۇغۇچىغا 71 يۇقىرى بىلىملىك، 11 مەخسۇس ئوتتۇرا بىلىملىك، جەمئىي 82 ئۇستازنىڭ سۈپەتلىك بىلىم بېرىۋاتىدۇ. Скорую привезём на севере. Какой смогли, они как могли быть взаимно связаны? До сих пор загадка. В Казахском национальном университете имени Аль-Фараби прошёл круглый стол на тему «Гейдар Алиев. 100 лет. Феномен общенационального лидера Азербайджана», в работе которого приняли участие учёные, историки, тюркологи, культурологи, представители правительственных учреждений, зарубежных дипломатических миссий в городе Алматы, этнокультурных объединений Ассамблеи народа Казахстана, студенты, представители средств массовой информации. Модератором собрания выступил Карлин Махпиров, член Всемирной ассамблеи тюркских народов, директор Фонда культуры тюркских народов «Туран дуньясы». И он с 90-х годов, и январские события памятные дни, и ходжалинские события, он всегда приглашал нас, и мы всегда участвовали в этих мероприятиях. Сейчас я слышал, он ушёл на отдых, на пенсию, где-то в горах, где-то там. Но тем не менее мы его не забываем. Правильно, правильно. Очень много сделал. Хамраев Алмужан Телекович. قازاقىستان جۇمھۇرىيىتىنىڭ خىزمەت كۆرسەتكەن ئەربابى، ئۇيغۇر تىياتىرىنىڭ داڭلىق ئاكتيورى مەھمۇد دارايېۋ 6-ماي كۈنى 74 يېشىدا ئالەمدىن ئۆتتى. شۇ مۇناسىۋەت بىلەن مەرھۇمنىڭ ئائىلىسىگە، قوۋم-قېرىنداشلىرىغا ھەم پۈتۈن خەلقىمىزگە تەزىيە بىلدۈرىمىز. دۇنيا خەۋەرلىرىدىن ئۇچۇر. Мексиканские законодатели выступили с лозунгами «Свободу Тибету! Освободите уйгуров!». Законодатели размахивали тибетским флагом и призывали положить конец китайским концлагерям СУАР. Выкрикивая «Освободите Тибет и освободите уйгуров!», группа мексиканских законодателей на прошлой неделе прервала заседание Конгресса, на котором Ассамблее представляли нового посла Китая. Депутаты Сальвадор Каро Кабрера и Инес Пара Хуарес из группы «Друзья Тибета» встали со своих мест и вывесили тибетский национальный флаг. На видеозаписи также видно, как Каро кричит: «Освободите уйгуров, отмените концлагеря», ссылаясь на содержание преимущественно уйгуров в лагерях перевоспитания, где их права подвергались грубым нарушениям. Законодатели протестовали против жестокого контроля Китая над Тибетом и СУАР, где власти ограничили передвижение жителей и пытались подавить их культурную и религиозную самобытность. На этом наша программа подходит к завершению. В эфире был канал «Казахстан Уйгурлары» с программой «Новости». Здесь делают честные новости. بىزنىڭ پروگراممىمىز مۇشۇنىڭ بىلەن تامام. ئېفىردا بولغان قازاقىستان ئۇيغۇرلىرى قانىلى خەۋەرلەر پروگراممىسى. سەمىمىي خەۋەرلەر بىزنىڭ قانىلىمىزدا.